بنجاہی وزیر شیخ رشید ءَ عمران خان ءَ دلبڈی داتگ ءُ گوشتگ کہ گڈی آپشن ہمیش اِنت کہ دستکشی بدے۔ سوبمندی ءُ بے سوبی ءِ گپ نہ اِنت، اے کیس ءَ ہر یکے ایکسپوز بوتگ۔ دراہیں طاقت اے کیس ءِ تہا بے نقاب بوتگ اَنت۔ اگاں کسے سرپد بیت کہ ما سلاہاں دور دیگ ءَ ایں، گڑا چش نہ اِنت۔ پیسریگیں صدر آصف علی زرداری ءَ گوشتگ کہ عمران خان ءَ اپوزیشن جوڑ بوگ ءَ مراد بات دئیں، شہباز شریف ءَ مزن وزیر جوڑ بوگ ءَ پد عمران خان اپوزیشن ءِ راہشون جوڑ بیت ءُ ما آئی ءِ قومی اسمبلی ءَ اپوزیشن بوگ ءَ وش اتک کنیں۔ امیت کناں کہ عمران خان اپوزیشن ءَ وتی جمہوری کرد ءَ پیلو کنت۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ فیصلہ ءَ پاکستان ءِ باندات ءُ آئین رکینتگ۔ ہما کہ گوشتگ کہ ڈالر ءِ نیاد برز بیت، بزاں مزن وزیر دزے، ہماہاں برو جست بکن کہ آمید گس ءَ تچک ءَ گوشتگ کہ ڈپٹی اسپیکر ءِ فیصلہ درآئینی بوتگ۔ پنجاب ءِ پیسریگیں گورنر ءُ وکیل لطیف کھوسہ ءَ گوشتگ کہ سپریم کورٹ ءِ فیصلہ آئین ءُ قانون ءِ برزدستی ءَ گوں بندوک اِنت۔ سپریم کورٹ ءَ پاکستان ءِ صدر ءُ اسپیکر ءِ رولنگ درآئینی قرار داتگ۔ سپریم کورٹ ءَ آئین ءُ قانون ءِ برزدستی برجاہ داشتگ۔ امریکہ ءَ پاکستان ءِ نوکیں سفیر مسعود خان ءَ گوں امریکی فوج ءِ اسٹیٹ ڈپارٹمنٹ کارندہ ءَ نیشنل وار کالج ءَ گند ءُ نند کتگ۔ پاکستانی سفیر ءَ پاک امریکہ دوستی ءِ درگت ءَ بریفنگ داتگ۔ گند ءُ نند ءَ مسعود خان ءَ گوں امریکی ربالکار ءَ پاک عسکری دوستی ءُ دمگ ءِ جاورحال ءِ سرا گپ ءُ تران بوتگ۔ سپریم کورٹ ءِ نیمگ ءَ چہ ڈپٹی اسپیکر ءِ رولنگ ءِ کالعدم قرار دیگ ءَ پد پاکستان مسلم لیگ نون ءِ سروک نواز شریف ءَ متحدہ قومی موومنٹ پاکستان، ایم کیو ایم، ءِ کنوینئر خالد مقبول صدیقی ءَ گوں ٹیلیفونک رابطہ، ڈپٹی اسپیکر ءِ رولنگ ءِ آئین ءِ ہلاف ءَ قرار دیگ ءِ درگت ءَ مراد بات داتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون ءُ انسانی حقانی بنجاہی وزیر شیریں مزاری ءَ سپریم کورٹ ءِ اسپیکر ءِ رولنگ ءِ فیصلہ عدالتی مارشل لاء قرار داتگ۔ دومی نیمگ ءَ انسانی حقوق کمیشن پاکستان ءَ قومی اسمبلی بحالی ءُ تحریک عدم اعتماد ءِ ووٹنگ ءِ واستہ سپریم کورٹ ءِ فیصلہ جوان لکھتگ۔ الیکشن کمیشن ءَ 90 روچ ءِ تہا لس گچین کاری کنائینگ ءَ پہلی لوٹ اتگ ءُ گوشتگ کہ پہ نوکیں حلقہ بندی ءِ کار ءِ سرجم بوگ ءَ کم ءَ چہ کم 4 ماہ لوٹیت۔ الیکشن ءِ کنائینگ ءَ 3 ماہ درکار بیت ءُ نوکیں لس گچین کاری چہ اکتوبر ءَ پیسر بوت نہ کناں۔ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ قومی اسمبلی ءِ گیشتریں باسک پہ مزن وزیری ءَ شہباز شریف ءَ ووٹ دیاں۔ پیپلز پارٹی ءِ راہشون خورشید شاہ ءَ گوشتگ کہ عمران خان دگہ یکے سرپرائزے دات کنت کہ استعفی بداں۔ سپریم کورٹ ءَ راجدپتری فیصلہ ئے داتگ۔ لاہور ہائی کورٹ ءَ حمزہ شہباز ءِ وزیر اعلی پنجاب ءِ گچین کاری ءِ واستہ جم کتگیں درخواست گوشدارگ ءِ واستہ مقرر۔ چیف جسٹس امیر بھٹی ءَ کیس گوشداریت۔ درخواست حمزہ شہباز ءِ نیمگ ءَ چہ سینیٹر اعظم نذیر تارڑ ءَ جم داتگ۔ اے درخواست ءِ تہا ڈپٹی اسپیکر ءُ آئی جی پنجاب فریق جوڑ کنگ بوتگ اَنت۔ ملک ءِ درستاں چہ مستریں شہر کراچی ءَ مروچیگیں روچ گوستگیں روچ ءَ چہ گیش گرم بیت۔ پارہ 42 ڈگری سینٹی گریڈ روگ ءِ گمان پدر کنگ بوتگ۔ چیف میٹرولوجسٹ ءَ گوشتگ کہ کراچی ءِ موسم گوستگیں روچ ءَ چہ گرم تر بیت۔ بحرین ءِ دری کارانی وزیر ءَ روس ءِ دورہ کتگ۔ روس ءِ دورہ ءِ نیام ءَ روس ءُ یوکرین ءِ جنگ ءِ بابت ءَ گپ ءُ تران بوتگ۔ ایشی ءَ ابید یمن، فلسطین ءُ ایران ءِ جوہری پروگرام ءِ سرا ہم گپ ءُ تران بوتگ۔